جل فرج آل محمد، صلوات محمد وآل محمد. صلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے رل کے صلوات پڑھو. نعرہ تکبیر، اللہ پوری کائنات دا ملک و خالق ہے. باواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت. سارے بولو حسینیت، یزیدیت، یزیدیت، یزید تلانت، محمد والے محمد دے تمام دشمنہ تلانت، محمد والے محمد دی عظمت باواز بلند صلوات. اجازت دعا ہے مالک کائنات توڑا ٹورایا بانیان دی پرخلوص صفحہ زاوی چھائی میں حقیر گناہگار سمیت علماء و ذاکرین دی پڑھائی سائیں اپنے بارگاچ قبول فرما. صدا وستے رانو ویڑے جتھے بھین تے بھرادہ ذکر ہوندے، صدا وستیاں رانو بستیاں جتھے سرکار وفاد عالم لہراندے، ابوے وسن ڈڑ پاک بطول دے بوے دا حیا کریندے، وہ حد کدی کسی کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمی شبیر واسطے بلند ہوں. فطرت بندہ تھک پوندا ہے پر اتنا بھی نہ تھکے جو آمین بھی نہ آکھ سکے. دعا دی قبولیت دا معیار ذاکر نہیں ہوندا، دعا دی قبولیت دا معیار اے مجلس حسین علیہ السلام. ہر ممبر تے ہر مجلس وچ گزارش کردا رہنا، پڑھن نال عالم ہوئے ذاکر ہوئے، ڈٹھا ہوئے نہ ڈٹھا ہوئے، سنیا ہوئے نہ سنیا ہوئے، دعا منگے تے آمین آکھی کرو. وجہ دعا منگن والا چہرہ تبدیل ہو سکدا ہے، قبول کرن والا چہرہ تبدیل نہیں ہو سکدا. جڑے بیمارن مالک سے تکلی عطا فرمائے، جڑے بولادن مالک کلادن رینا عطا فرمائے، جڑے تنگ دستن مالک وسیع رزق عطا فرمائے. اس نگری دے جتنے ازادار شیعہ سنی مدت فی القربا دا حق ادا کرن والے چلے گئے، مالک درجات بلند فرمائے، خصوصاً حاضرین اور بانیان دے مرحومین دے مالک درجات بلند. میرے بھائی عمران عباس اور انہوں نے بھراواں دی، میرے مرشد زادیاں دی محنت کاوش اپنی مال اپنی بارگاہ وچ قبول فرما. سادات جتھے جتھے موجود ہے مالک عزت پر دے سلامت رکھی، سانو امتیاں نو نسل رسول دا حیا کرن دی مالک توفیق عطا فرما. لکھاں کروڑاں دی حق دعا حجت خدا بقیت اللہ سرکار قائم دا مالک جل ظہور فرما. دعوان دی قبولیت واسطے، ذکر پاک دی قبولیت واسطے، سارے رل کے باواز بلند صلوات. اجازت ہے میں تھوڑا جا سبق سنا لوں. سارے مولا دے اچھے مدعا خان پڑھ گئے، میرے تو بعد میرے نالو اچھا پڑھنے والے تشریف فرمائے. اج پتہ لگ گیا میں بانی ہاں، وہ پڑھنے والے بھی یاد ہیں میں توں بانی ہے، تے بانی جڑے ہیں وہ بھی میں نہیں یاد ہیں تو ہی بانی ہے. شالا ہوں ٹرن لگیا نہ آخن میں تو ہی بانی ہے. طبیعت ہے جی میں تھوڑی جی. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، میں اتنا پڑھنا ہے جتنا تسا سننا ہے. میرے بھائی ہیں دو صفدر عباس، ایک خان صفدر عباس، ایک صفدر عباس نوتک صاحب. مولا زندگی اندراز فرمائے، مولا بخش صاحب فرمائے، چھوٹا عزیز ہے، مالکہ دا مدہ خان ہے. میں اتنا پڑھنا ہے جتنا تسا سننا ہے، اے انہ تک میں پیغام پہنچانا ہے. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، میں ویکھنا کیڑا بندہ تھکا ہے کیڑا بندہ حاضر بیٹھا ہے. شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے، محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے. صدقے دیو بھائی سرفراز، بسم اللہ کرا. اے دریا
بڑی مہربانی بہت مہربانی شکریہ میں سچی گل ملنگ صاحب پریشان آس بھائی مہمان ذاکر پڑ گئے میں گھر دا بندہ وقت اس ویلے آیا جس ویلے یقیناً فطرت بندہ تھک تو کچھ شکوا نہ کرتا پیا اے فطرت انسانی بندہ تھک زوار جی میں تا سمجھا با تھا لیکن نہیں تس آسانی سنی تو من یقین ہو گیا بھائی نہیں اجا الحمدللہ بحال ہو شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے سلیمان کی حکومت کو حضرت سلمان دی حکومت تہاڈے بچن وی یاد ہے سلیمان کی حکومت کو زوال آ نہیں سکتا کیوں انگوٹھی کے نگینے پر علی کا نام لکھا حیدر بسم اللہ کر بسم اللہ زوال مہربانی جناب بسم اللہ جی بات پڑھا جی نہیں ربائی میں دنال چنگی گجر اچھا جی کر دینا بزرگن مولا دے منظوریاں لے ازادار انہوں نے حکم کیتا ہے شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے محمد کے مدینے پر سلیمان کی تسی جیو تہاڈیاں نسل جیون سلیمان کی حکومت کو زوال آ نہیں سکتا انگوٹھی کے نگینے پر علی کا نام لکھا چلو نام علی تے ایڈا سونا تو سام بولے ہو چہرے کھل گئے میرا حق بن دے میں انہاں چہرے نو خراج تحسین پیش کراں عالم دین میری مجلس تشریف فرمائیں میری خوش نصیبی ہے قاری صاحب دی موجودگی چ میں چھویں بادشاہ دا فرمان سنا میں صلوات میرے بادشاہ دی ہوں مولا فرمیندن جیڑا چہرہ میرے دادی امیر دا نام سن کے چھویں بادشاہ دا فرمانے صفدر عباس جی مولا فرمیندے پین جیڑا چہرہ میرے دادے دا نام سن کے غلاب وانگو کھیل ونجے انہاں چہرے کولو حسب نسب پوچھن دی ضرورت نہیں پاؤ اے ہاتھ کسے کمی نے دم ہوتا آج نام بسم اللہ کرا بسم اللہ کرا جی آل بسم اللہ کرا دوسری جیوں میں شان کے شایان نہیں لکھ سکا مولا بھائی اکھے میں ربائی آج کوئی اور ہی پڑھ سن تو میں او پڑھ سان جنانو یاد کرن لگیا میں چھے مہینے تھے تو ان لگ سن میں شان کے شایان نہیں لکھ سکا مولا انہا دی تعریف بھائی جی میں شان کے شایان نہیں لکھ سکا مولا انسان ہو قرآن نہیں لکھ سکا مولا میں شان کے شایان نہیں لکھ سکا مولا انسان ہو قرآن نہیں لکھ سکا مولا میں سورہ رحمان نہیں لکھ سکا مولا میں سرحد وجدان نہیں لکھ سکا مولا حق تیری معدت کا ادا ہو نہیں سکتا میں بندہ ناچیز خدا ہو نہیں سکتا سبحان اللہ سونی صلوات محمد والے محمد ذات پاک نہیں کوشش کرو متا اس تو اچھی صلوات پڑھ لیں دے ہو اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلاۃ والسلام
اشرف الانبياء والمرسلين درود شامل نہیں ہوئے سارے صلوات پڑھو آل محمد ذات پاک السلام علی من کان نبی محمد ایک دفعہ کھنال ستر گناہ جھڑ دائے ستر نیکی درج ہوندی اور یاد رکھو توڑی جتنی عبادتن وحد عبادت ہے سلوات جدے بے توڑی نال لا شریک بھی شریک ہے سونے سلوات بڑو عالم وقت میں سلامت رو مالک تنو کسے کمینے دا محتاج ایک یا ڈیڑھ قصیدہ دو وین تمیمبر پھراواں دے حوالے قصیدہ میں کدی بھی نہ پڑھا جتنا میں بیٹھا لیکن بابا جی دا حکم ہے جو ایک قصیدہ ضرور تے حکم بھائی سرفراز جی انہاں کیتا ہے تے میرا دل انہاں ہک کیتا ہے تے ہک ادھا میں اپنی مرضی نال بھی پڑھ دوں جی اچھا مولا باس جی تامل اس طبیعت ہے جی اچھا جی ٹھیک ہے جی تامل ہو سی ہن ہے طبیعت میں کسی دا بول اونچی صلوات محمد وال محمد زاد آجو کسی دا بابا جی نے حکم کیتا ہے تے آپ میرا خیال ہے اوتھے کنا یوں بیٹھن تے کسی دا ہن میں شروع کرن لگا ٹائم اتنا ہی ہے تے چلو وہ سن لے سن بعد وچ سن لے سن او ہن نصیباں نو جگاوے کربلا دعوڈیاں حسرتاں نوں سامنے رکھ کے قصیدہ شروع پیا کردا ہوں ہن نصیباں نو جگاوے کربلا اے تمنا رب وکھاوے کربلا قصیدہ نہیں تواڈی دعا ہے اگر دعا تواڈی نہ ہوئی تو میں مجرم جڑے چہرے تھک بیٹھے تھکاوٹ پہ لہندا ہن نصیباں نو جگاوے کربلا شیر پڑھسا کربلا اے تمنا رب وکھاوے کربلا
سلام ہے سبحان اللہ زندگی ادرال کیا بات ہے مہربانی حیدری زندگی ادرال اچھا جی گالے قسم با خدا 9:30 ہو گئے مجلس عزا شروع ہویا لگدا ان جے جو مجلس ہن پے شروع ہوندی ہے جویں بھائی نجب پڑھدا پیا ہے سارے مل کے اونچا نعرہ حیدری زندگی ادرال روان موت وی آوے تاوے لفظ کربلا تہاڈے منہ چ سونا لگدا ہے موت وی آوے تاوے کربلا اچھا اے شعر جڑا میں پڑھن لگا نا جی اس دا لطف دوبالا ہون ہے جے میں گل کرنی مرزا صاحب کعبہ وچ اور مسجد نبوی وچ حکم ہے جو کوئی غیر مسلم داخل انہی گل نہیں چلو جڑے نہیں بولے سیری حالات چھوڑے بھائی کعبہ وچ اور مسجد نبوی وچ حکم ہے جو غیر مسلم داخل نہ ہوئے ادھے حکم میں غیر مسلم داخل نہیں آ سکدا تے جڑا کربلا دی نگری دا جرنیل ہے ہائے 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 جدے نوکر بیٹھو نسل دی خیر ہوے جوانی نصیب ون نسل دی خیر ہوے علمدار کربلا دا حکم ہے ہر کوئی آوے منے نہیں با جی کر صاحب ہر کوئی آوے ہر کوئی آوے ادے منے غیر مسلم نہ آوے ادے حکم ہے ہر کوئی آوے گجر صاحب ہر کوئی آوے او نہ آوے او نہ آوے میرے وطن دے آزادارو میرا علاقہ سارا اکٹھا ہے لفظ او دا میں ایتھے روانیاں دے ایڈے سونی بارگاہ اچ ایڈی سونی ذریعے اچ لفظ او دا ترجمہ کرا زوار جی بندے بولن نہیں مولا فرمیندے پین ہر کوئی آوے او نہ آوے کون نہ آوے ہن نصیباں نو جگاوے کربلا اے تمنا رب وکھاوے کربلا ہر کوئی آوے او نہ آوے کون کربلا اج بھی آندی ہے صدا عباس دی اج بھی آندی ہے صدا عباس دی بے وفا ہر گز نہ آوے کربلا نسلا دی خیر ہوے نسلا دی خیر بسم اللہ کرا حیدری سبحان اللہ سبحان اللہ تہاڈی کیا بات ہے زندگی دراز ہوے بسم اللہ کر بھائی جان صدقے جاواں بسم اللہ کر جوانی نصیب اچھا جی بسم اللہ کر مولا قبول فرماوے اچھا جی میں واپس کر کے ویساں جی سالا ہونے دے نال مینوں کچھ ہور نہ دینا پوے ویکھنا میرے پاسے اے گل بڑی سونی کریں دے پے سالا اے ساڈا لین دین چلدا رہے ساؤنڈ والا ہی فیصل ساڈے علاقے دا بڑا اچھا ساؤنڈ والا ہے اس نے 500 روپیہ استاداں تہاڈے بھائی ہوراں نے انعام دتا میرے استاد ابر سجاد شاہ ہوراں اس 500 ساؤنڈ والے تو ہر تو سب شک نہ دے ویا اس نے 500 انعام دتا تے باوی ہوراں شاہ جی پڑھ کے نا تے 700 ان واپس کیتا باوی ہوراں کہ 500 گھرے دا گھر 200 نویں باجی تیری میں صدقے جاواں میں تے گھرے دا گھر ہی دیسا سارے دا دل ہے میں وقت پڑا میری نوکری ہے ہن نصیباں نو جگاوے کربلا بسم اللہ بسم اللہ دوار جی بسم اللہ کرا مہربانی مہربانی سبحان اللہ بسم اللہ جی
ہر سخی نے سوالی کے واسطے ہر سخی نے سوالی کے واسطے کر اپنے ہاتھوں سے در خدانوں کو سبحان اللہ عباس وہ سخی ہے جس نے دین کو بھیک میں اپنے بازو کی عطا کی سبحان اللہ زندگی اندر آ جاؤ من چلو جیڑی انہاں روبائی پڑی ہے نا ایک واری تسی سپیکر تے آ کے صاحب آو جی کیا بات ہے بسم اللہ کراں ہر سخی نے سوالی کے واسطے دنیا میں جو بھی بڑا سخی ہوا ہے کہتے ہیں ہر سخی نے سوالی کے واسطے در اپنے ہاتھوں سے در خدانوں کے باغیے لیکن میرا عباس وہ سخی ہے جس نے دین کو اپنے بازو بھی عطا کی چلو جو اپنی پیاس کو لہروں میں پال سکتا ہے سراب دش سمندر میں ڈھال سکتا ہے کہا حسین نے میں کل علم اسے دوں گا بغیر ہاتھ جو پرچم سوال صدقے جاوا میری نوکری ہے مہربانی حیدری زندگی ادرا لومن بسم اللہ کرا آو بھائی جی تہن بھی جلدی تو نہیں جی اگے میں جلدی والے دا بھگتایا نے ہن تو اٹھا بسم اللہ کرا استاد زاکرین سلطان زاکرین جناب سید بسم اللہ بلند ہے بھائی صدقے جاوا بزرگ بھی آئے تے میرے پیارے بھائی جان بھی تشریف لے اچھا جی انہاں دا آنا میرا جانا نہیں بسم اللہ لو جی چکے اچھا جی چلو میرے بھائی ہیں محسن عباس صحیح آ جاؤ ایک شعر میرا بھی سن لو میں پوری نوکری کرنے لگا اگر فیصلہ ہو گیا تو میں ایک شعر قصیدہ تواڈی موجود صحیح میں پہلا قصیدہ چھوڑ دیتا جی ایک سطر دو وین تے طالب دعا اچھا جی اللہ تواڈی زندگی کرے بزرگ فرما اے تواڈی محبت ہے جی طبیعت ہے جی بزرگاں لگ قصیدہ طرز بزرگاں علی قصیدہ علمدار کربلا مکمل پڑھ سن اچھا راضی بیٹھے ہو طرز بزرگاں دی سبحان اللہ یا لو جی تہاڈے سارے حکماں دی تعمیل آج ٹھیک ہے طبیعت ہے ہن میں قصیدہ پڑھا طرز استاد زاکرین سلطان زاکرین مرحوم احمد بخش بھٹی صاحب دی بھائی عمران اللہ تہاڈی منت قبول فرمائے آج میں احساس ہویا میں واقعی بانی ہاں میرا اور کوئی فائدہ ہویا یا نہیں ہویا ایک فائدہ ضرور ہویا میرا سوزیاں اس ٹائم وچ دو واری لنگر کر لے طرز بھٹی صاحب دی تے قصیدہ عالم علی بادشاہ دا
وفاداری ہے حیاداری ہے دسادا نسلا دی خیر ہوئے وفا غازی ہے حیا غازی ہے جسارا کی ہے کہ کیا غازی ہے وفا غازی ہے حیا غازی ہے جسارا کی ہے لفظ سادے گل وڈی کہ کیا غازی ہے نبی سونے سونے دی دعا ہے زہرا مگر زہرا دی دعا غازی میرے بزرگ بھی بیٹھے ہیں میرے بھائی بھی بیٹھے ہیں انہاں دی موجودگی وچ استاد سلطان الزاکرین عامر میرے بہت ہی پیارے بھائی جناب میرے محسن مین جناب علی عمران زندگی دراز ہوئے بھائی صفدر عباس نوتک صاحب اور بھائی صفدر عباس بلوچ صاحب جتنے مدعا تاری موجودگی چھ میں اپنی زاکری دی کاری صاحب قسم چاہ کے پیانا میں جڑے شیر پڑھن لگا میں اگے اس رنگ دا تخیل میں اپنی زاکری چھ نہیں پڑھے ویکھنا میرے پاس ہے چلو بات سمجھ دی مجبوری ویند پہ ایک لفظ بولے ویند ہے ایڈے کریمن جڑے سکے نانے دے ادھار نہیں رکھتے انہیں گل کوئی شک نہیں میں تھے ادرانا ایڈے لاجپال ان سکے بھرا عباس دا بھی ادھار نہیں رکھے بس گل فقیر دی کرنے بڑی معرفت علی گل بہت وڈی گل تخیل میں اگے نہیں میں قسم چاہی نہیں پڑیا جنے جلوس برآمد ہوئے شبیہ ذل جناب پیچھے علم عباس دا بارگاہ امام حسین علیہ السلام تہاڈی معرفت تو صدقے جاواں بندہ بارگاہ امام حسین علیہ السلام وچ بعد وچ ویندا ہے دورو عالم سخی دا نظر آندا ہے چلو ہور مختصر کراں تے وڈی دلیل دیواں جڑے ظاہر بیٹھے میری گل دی تائید کرسن جڑے نہیں گئے رسول دا پتر تانوں جلدی لے ونجے اکھی نال ویکھو بین الحرمین روزہ امام حسین دا حسین سخی دا روزہ تلے اُتے علم عباس دا یہ کوئی راستہ پیر اکیل سرکار بادشاہ کوئی راستہ ہو سکتا ہے سوچنا لی گل لے اے وجہ کیے حسین سخی دا روزہ تلے اتے علم عباس دا وفا غازیے حیا غازیے دعا غازیے بڑی وڈی گل کرنا چاہنا حسین دے روزے علم غازی حسین تے غازی جدا نہیں اج وی بھرا دے سر تے کھڑا غازی اے تہاڈی ہائے نکل گئی انشاءاللہ جوانی نصیب ہوے پڑھیا تے میں فضائل انشاءاللہ نسلاں دی خیر ہونے تہاڈیاں اکھی وس پئیاں اے رومنا اے ہائے نکلنا اس گل دی دلیل اے بسم اللہ کر میں بسم اللہ کراں آزادار روکے دن بھراوا دے ماڑ ہوں تو ساں رونے تاں ہائے تاں نکلیے تن پتہ ہے جتنی دیر کھڑوتا رہا ہے مظلوم دیا بہنا دے سران تے چادرا رہی ہیں جتنی دیر کھڑوتا رہا ہے
مظلوم دی دھی نو جھڑکاں کہنے دتیاں بھائی علی عمران جی میں سرگو دی 107 چک چپڑ دا پیائی ایو جملہ میں پڑھیا میرے بعد ملک دے مہرا لے مدا زوار لیا کہ تسیں سمندوانا او بیٹھے انہاں کہ انج نہ آخ انج آخ جیندا رہیا ہے تے جیندیاں رہیاں صدقے جاوا دو وین میں بسم اللہ سی زیادہ دو وین ممبر پھراوا دے دکھاں دی کہانی سنو کہ آکھے دکھاں دی کہانی سنو دکھاں دی کہانی سنو دو ہن بہن تے پھرا چھوڑ کے مدینہ آئے کربلا شل وسدا رہ بند پڑھدا پڑھدا پیا امن بنین دے پچڑا کیتے نو لاکھ بدماش بلائے گئے دے لالچ زار جاگیرا دے خات لکھ لکھ کے منگا چل وسدا رہے بہن دے پردے آنے جی کراں لکھ ور دے لالچ زار جاگیراں دے خط لکھ لکھ کے منگا سبحان اللہ صدق جاوا بھائی پیا دین بڑے ماڑ وسدا رہے بھائی صدقے جاوا پہلی دعا منگدا بسم اللہ کر میں بسم اللہ بھائی جان لا دین جلدی نہ کر پہلی سطر وا تاک بردا پیا شالا وسدار صدقے جاوا بسم اللہ سید پہلی دعا منگدا شالا بھراواں دے جوڑ سلامت ران امین آخ چھوڑی ہے بھاوے نہ کرے دوجی دعا منگدا شالا بھیڑا دے بھرا جیندے ران جتنے جوان لو اپنی زندگی چ کوشش کری تیرے نال تیری بہن ناراض نہ ہوئے تو بھاویں ناراض ہوئے بہن دی گلی چ گزر جاویں کوئی ڈسے بہن بدعا نہیں کرے دی دعا کرے دیے بھاویں نہ گھر آیا شالا جی دل وے شالا میری پیکھی مان سلا نسل جیوے حسن نوے دی آیا شالا تیرا دسترخان چلدا رہے غازی نوے دی آئی دعا منگیا دی آئی جتنا تو جیوے اتنا میں جیوے غازی تیرے بعد میں دنیا تے الحمدللہ
ممبر پیا چھڑے نا مصیب دے پہاڑ بیٹھے نا ہر کوئی پڑھدا اے علی دی دھیاں نو وڈا مان آئی کوئی شک نہیں وطن چھوڑ کے آئیاں قسم جا کے پیاداں جتنا علی دی دھیاں نو غازی تے مان آئی اس نال چوکھا حسین دی دین نہ سمجھ آئی جدا یار وی ضرب چلیے حسین دی دھی خنجر جات اس کمی نے تماچا ماریا منہ دے بار جھڑیے اک بندا ہی خیمے منیا خیمے نہیں گئی اُدے گئی ہے جدی علم والا باس آئی قاضی نو سڈ مار کے آ دیے بیٹھا سایا کڈ کڈ قتل کر دئی او میرے پیو کو شما ماتم کرنا او ہر ذرا بتتے